عاقل عذاب زر چولانی زیمر نوشتہ کار باب اللطیف زر چولانی شاگین زیمر وحدی زردے دمکان سر کشید گڑا زندگ بوگے ہاٹی گیش ودی تو ہمیں گشید کے اس زر تہی ڈیہ زیباہی ترا شات بی کی کسی تہی ڈیہ زیباہی پولنگ بکم گڑا گوں زر چولو محپلی نودانی ہمراہیا ملکموت انبازیں بچکندی جکسی تو درائنیت من وتی سرا باہند کنا بلے ڈیہ زیباہیا کسا شخصات نکنا چیا کہ گوں ای چولانی زیمرا منی ارواح پیوندن وحدی چولانی زیمرے آبشار علوت کھنتو محلوان درنزیت گڑا من سرپت بینک کے منی ماتن تو منا ماں شاگین گوازگا چنڈے نگو لیلو لیل دے گئن بچیگ منی ساو نپس اوستو ہمیتے مائکاں لنجی شپانی شپ چرا من پا مراد نازیں تگو نازیں جتا تی شادی ہوں تو پا مراد ورنا بے موکے منی بندی سرا زہمو سگارانی زیا گوں دجمنا ملی مڑے باجا برے واتر کنے یا تنگمی ساو سرا سوگات کنے پا مادرا نامی نویسی دفترا نامان بے چکمبرا چو کلمتی ہی ہملا پاسپان بے نلی زرے ننگا پہاز مادرے راجا وتی حاجو کنے ہاکا زباد سرمگی ہاکا زباد سرمگی وحدی ماتے شاگین گوازگو شدرن لیلو کہ منی گوشاں چڑکا کھنت تا منا انچو سما بیت کہ منی کھشو گوران تپلے چیحال رستگو پا امیتانی سرچکیں بام سارا گوانک جنگائیں تراولین دلے آسیں پاہاراں آزما گباراں کتگو گلزمین موت کی جنوزاں میں ہسکارگانی رولہیں گرنچے بودکگو ابید کیا ماں شانتگ وداریگیں کاڑانی سوہانے ودارے ودار ودارا آب بوہان بی گوہی زمستان آپ بندو ناشیا تیوگین دم کو در ماں پتا تگو ترند ترندا کشگائیں ساہتے جیڑگا پد حیالانی دریگ شہما ایر دستیں ڈگارے اک صحراؤ غلامی میلاں بیت تاں سرپد بیاں کہ ای کھل غلامی بدیں کارپدنت کے ماراگوں ریزاں بستگو زندگی چا زندے شادہاں زبہرو چمداری سیمسراں اوشتوٹن ہمیں مارش تیاب دا پسنی جہمندو بلوچی زبان ورنائے آشوبی شاہر و راجی آجوی جنگول مات رشید ہے گوہر و لال بلوچ راجے امیتانی بالیں تگیں ڈیواؤ وشبوئیں ہاکے تنگوئیں بچ عاقل عذاب ریاضہ گرجن گڑا پا آئیا گسے نندگو ادارو کی زند مانے گوازینو وبالی جوڑ بیت بمشکا آپا ایردستو غلام وطن آجو کنگا چا زرے پرزی مرین چولان گستاو دیپا دیور مات کوہان در کپیت چیا کہ آس سرپدت اگاں من پا سبزیں ساوڑے شاگین چولانی موکوا جہد مکنانو آجوئی لڑا ہوار مباں گڑا باندہ ای چولانی زیمر ہوا دگو کچھل بین ہمیں دابا من ہم چوتی نیلبو میں زرو ماتیں بندرا درآمدے بیاں نہ منی نام پشت کپیت نہ منی ڈس و نشاں بلکہ من پا مجتی بھی وہی گباراں گمسار بیانو کھس منا پا یاتے یات نکن ہمیں مارشتت کے آچا زندے ہمک وشیاں بیحالو
ماتیں گل زمین آجویا گوں بدوا دھیم پدیم جنگ پڑا ساڑیت پمشکا دشمنا پا آئیے پروش دے گو نزور کنگے ہاترا ور وڑیں رب کو پندل ہی لہو ہنر سازت دانک من آئیا پا سر جہل کنگا مجبور بکنا بلے بے صوبیت چیا کہ آ لیکو پگری مارشتے ردا محکم و آہم بالا دیں ورنایت آئی دشمنے ای وطگڑیں رب کو پندل دیما نیاورتن تو وتی جہت پا تمردی برجہ داشتگت گڈیا دشمن چوتی لاچاریا نمیرانے آکل جانے ورنہ برات عابد شہید کو کولے ای دگا مردم حنیب حبیب و یوسف ہم شہید کتن دانکہ آترسو بیما چوتی راجی آجوی جہدا دز کشو منی سلام آبیت بھلے بے سو بود بلکہ آکل جانا داں تپ کے گڈی تیرا گن دشمنا جنگ دا تو وتی جہدانی بیرک شرف پشان و مرح برس کو تو نمی رنگوت ای راستے کے تیابیں پسنیا لفظاں کے پڑا ساز و زیمل گشندہیو آرٹ پڑا ہزاراں شیوار سوئیں سر ودی کتگ بھلے راج دفتر تاکاں ای بار ہم علم نوشتگ بیت کہ ماتیں گل زمین موکگا ورنائیں شاعر و راجی جہدکار آکل جانے ہمراہیا ملنگ تبیں شاعر و راجی جہدکار وجہ نصیر کمالاں صدیق حیدو یوسف نظر و دگا بازیں راجی جہدکارو دوزواہاں بڑے دیمپانی ہوتی سالوں کی واہگو ارما تلاہیں سر و اروا کولی کتگن ای درگتا شاہریں آکل عذاب ہوتی وانا کی حیالو شاہریتا جاہیا گشیت با نور گل زمین ہوتی ہا کے بو سگا سالوں کی بچہ ہنی وطارا دوبر کتگ زی ای حیال آکلا پا بانور گل زمینہ ندری گوتگیں سالوں کی عاشقاں پھر بستگ بھلے مرچی وط پا بانوریں گل زمینہ ہنی گوتگو سالوں کیے چوتاریں پوشا کے پوشتگن تو پا حجتی نمیرانند آپا ای حبرہ ست گوتک کے منا پا بانوریں گل زمینہ یک روچی علم سالوں بوگیند مرچی آ ہما زمین دیوانگو آشکانی لڑا ہوارند کے بانوریں گل زمین عشقا وتی زندمانے کلیں واہگو ارما بوا داتگن تش ہمیں وڑا آکل جان دیم ترا شاعریں حیالان درشن کنتو تی دستوں کے عطا گشید بیا وطن کھولیگ بیں قربان بیں پا بلوچستان پہروشان بیں مرچی آپ جزم ماتیں بلوچستان پہروشانن تہنا پا آئی آہن و تلاریں بالادا پسنی نہ کہ بہشتیں کولوا نازکند کی آئی ہونا منی کلکشانی گیوار نیسین تک بلکن تانسریں ڈہ پا نازانند کہ منی رکینگا آئیا ہوتی حزا میں زندمان نظر کتگو مسکیں ہون منی دلبندہ تلین تگن گڑا من چھی بوشاں کہ وحد گل زمین ای دابیں شیدا و عاشقاں شموشید نہ بلکہ وحد جاور گل زمین ای دابیں دیوانگو شیدائیاں کدی شموش تو بے حال کت نکن گڈیا گوں آکل عذاب ای دستوں کا کہ مارا چی سرپدی دے گئند دستوں کے چول جنان دریا دل چول جنان دریا دل چیکنت باری نو آسل راچن گپتک توپانا راچن گپتک توپانا چاری دان گارنت منزل
و چوہ دشمن باجا بار چوہ دشمن باجا بار دوست بوید جندے قاتل روگ نشنگنت یکدا با روگ نشنگنت یکدا با رس اڑانت بندنت بل و پمن ڈیے کل یکن پمن ڈیے کل یکن سور ببنتیا آکو گل و گپت گمانی گرماشاں گپت گمانی گرماشاں موم بوانت کنویں دل پرشت نگاہ روشندان پرشت نگاہ روشندان گیام گرانت رنگا کل چول جنان